چہ اورماڑہ، دشت منی، کڈان منی۔ کوہ زیدیں کوہک ءَ، شمئے برمشے توار۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش برمش ءِ شاہی تمیں گوشداروکاں، شما ہر جاہ و ہر کجا ات، وش و وشدل و وژنام بات ئے، مجتی دراہ و سلامت بات ئے، دائم ءَ شات و گل و گنگلاں بات ئے، زند ءِ تہا ہچ وڑیں گم گریٹی مگندات ئے، گل و شادہانی جمبر شمئے سرا ساہیل و ساچان بات انت۔ آمین ثم آمین۔ شرپمنداں، اے دیوان ءَ پہ شما سمبہینیت جلیل احمد بلوچ و مئے تکنیکی کمکار انجینئرنگ ہمراہ جاوید صالح بلوچ انت کہ شیشگ ءَ ہما دیم نندوک انت و ہمے دابا مئے نگران انجینئر نصرت اللہ انت و سرجمی پروگرامانی نگرانی حمید شاکر ئیگ انت و من شمئے کستر قدیر واحد و میڈیم ویو 1584 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما تران کنگا ایں۔ جہد کنیں کہ شمارا وشنود بکنیں، جہد کنیں کہ شمارا گوں شما گپ و تران بی، شما ہم گوں ما گپ و تران کت کنے، مئے گوما جڑت کت کنے۔ پہ ما جڑگ ءِ گوما شما اے نمبرانی سرا جڑت کت کنے، مئے گوما ہمراہداری شمئے بیتیں، مئے گوما شمئے انٹریکشن بیتیں، مئے گوما شمئے نزیکی بیتیں۔ 0852 411779 ءِ سرا شما گوں ما جڑت کت کنے۔ مڑدانا چو دود ءِ پدا دیوانا لہتیں گپ جنیں و گوں شما گپ و تران کنیں، گوں شما باوست کنیں، شما ہم گوں ما جڑت کت کنیں ہمے نمبرانی سرا۔ اگاں کسے مارا میسج کلوہ راہی کنگ لوٹیتیں، گڑا مئے گوما کلوہ راہی کنگ ءِ ہاترا وتی موبائل ءِ نبشتہ جاہ ءَ بروت، وتی نام، جاگہ ءِ نام، کسانیں دکہ ءَ پد 03212551878 ءِ سرا، 0321، 0321، 255، 18 78، 0321، 255، 18 78 ءِ سرا گوں ما جڑت کت کنتیں۔ مکائیں دیوان ءِ بنداتا گوں شما گپ و ترانانی نیمگا۔ مڑدراں گوشنت کہ انسان ءِ تیوگیں تاریخ یک نیمگے ظلم و زور و دومی نیمگا بے وسی و بزگی ءِ دراجیں و دردناکیں کسہ یے کہ گوں بنی آدم ءِ وجود ءَ بندوک انت۔ اگاں کسے ءَ نیکی یے کتگ، شری یے کتگ، گڑا اے چیز، اے ہبر ہم چیر نہ انت کہ آئی ءَ گوں دومی ءَ بے مثالیں و دل بریں ظلم و زوراکی ہم کتگ۔ بنی آدم ءَ را رحم، انصاف و رواداری نامیں صفت گون نیست۔ البت ہر کسی کہ دست نہ رسیت، آ شر انت، آ شر انت ہم و روادار انت ہم۔ بلے ہر کس کہ توانے داریت، ہر کس کہ طاقتے داریت، گڑا آ کابہی پہ کوفہی کنت۔ گوشنت کہ انصاف، درگزر، بخشش، داد و دہش ہدائی صفت انت، انسانی نہ انت۔ بلے تاریخ ءِ دراجیں سال و مدتاں نہ کسے ءَ ہداہانا چشیں دیستہ ظلم و زوراکی ءَ، نے کہ شریں مردمانا دیستگ۔ ما جہد بکنیں کہ شریں مردمانی توکا ہوار ببیں۔ و انچو کہ اللہ ءِ لوٹ انت، اللہ ءِ لوٹ ہمیش انت کہ آئی ءِ رہبند ہمیش انت، آئی ءِ سکارینگ ہمیش انت، آئی ءِ پاکیں قرآن ءِ توکا نبشتہ ہم ہمیش انت کہ گوں انسان ءَ رواداری بہ بی، گوں انسان ءَ ظلم و زور مہ بی، و انسان ءِ قدر کنگ بہ بی۔ و یکے ءَ را ما گوشاں حقوق اللہ، دومی ءَ را ما گوشاں حقوق العباد۔ مڑداراں، اگاں مئے چاگرد ءِ توکا بازیں انچیں مردم ہستاں کہ آ زند گوازینگ ءَ آں و آہانی زندگی باز جوانیں رنگے ءَ دیمروی کنان انت۔ و بازیں انچیں مردم ہستاں کہ پٹ داراں، بازیں انچیں مردم ہستاں کہ پٹاں ساہاں، بزاں سرے، ریشانی یا بروتانی۔ و بازیں انچیں مردم ہم ہستیں کہ وتی دلبندے گوں پشت ءِ پٹاں ہم دور کناں۔ اے ردیں عمل انت۔ بہرحال، پٹے ساہگ پہ بلوچاں عیبے بوتا، بلکنا ابید چہ چیا اے بابت ءَ ریش و بروت و جسمی پٹے بارہ ہم گپ و تران کنیں، بلے دیوان ءِ بندات ءَ یک وشیں و زیبداریں پربندے نیمگا رویں، پدا کائیں، گڑا اے بابت ءَ گپ و تران کنیں۔ زار مکاں جانی، ما چوشیں دلی پر تو کجا بیاراں۔ زار مکاں جانی، ما چوشیں دلی پر تو کجا بیاراں۔ ساتکی بیائے تو بنے منی دیما ترا چاراں۔ ساتکی بیائے تو بنے منی دیما ترا چاراں۔ زار مکاں جانی، ما چوشیں دلی پر تو کجا بیاراں۔ زار مکاں جانی جان۔ ما چوشیں دلی پر تو کجا بیاراں۔ ساتکی بیائے تو بنے منی دیما ترا چاراں۔ زار مکاں جانی، ما چوشیں دلی پر تو کجا بیاراں۔ زار مکاں جانی، ما چوشیں دلی پر تو کجا بیاراں۔ او لڑے لولاری۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا، من ءُ شمئے کستر شمئے بیلی قدیر واحد۔ مڑاداراں، انچو کہ ما گپا اتیں کہ بروت و ریش و سر ءِ پٹانی دارگ ءِ ارزشت و بستار چہ کجا چہ چون چہ وڑ گون انت۔ مڑاداراں گوشنت کہ ریش و بروت بازیں قوم و راجانی گورا تاں روچ ءِ مرچی عزت و مڑاہداری و پہ جوان مردی پہ درجہ و مرتبت زانگ بیت انت۔ اگاں ما بچاراں مصریاں ریش داشتگ و ریشی رنگ ہم جتگ انت و باز رنداں میر و امیر یا بادشاہاں وتی ریش انچو جوڑ کتگ انت کہ گوں سہر یا گوں زر ءِ بارگیں و کسانیں ٹالاں بندوک بوتگ انت۔ ما بچاراں کہ میان استمانی تکا ہر راج ءَ ما بچاراں، بنگالی، ہندو یا کہ عرب یا کہ سیرین یا کہ میدی ہما مخلوقاں ہم ریش داشتگ۔ و بازیناں پہ ریشانی براہدار کنگا آہاناں جمبل جمبلا گوں زر ءِ تاراں بستگ و ڈولدار کتگ انت۔ ایران ءِ بادشاہ و بادشاہاں دراجیں ریش داشتگ و باز رنداں رنگ ہم جتگ انت۔ ہندوستان ءِ بازیں دمگاں ریش ءِ دارگ عزت و مزن مردی ءِ نشانی بوتگ۔ اگاں کسے ءَ جرمے کتگ، گڑا پہ سزا آئی ءِ ریش ساہگ بوتگ انت۔ ہمے دابا بلوچانی گورا ریش و بروت بامردی، مڑاہداری و عزت ءِ نشان بوتگ۔ بے ریش و بے بروتیں مردم نابود و کم دانش لیکگ بوتگ انت۔ بلوچاں پہ کارے ءِ کنگ یا نہ کنگ ءَ ریشانی سوگند وارتگ۔ چوشکہ میر چاکر ءِ رند ءَ گوں لاشاراں جنگ ءَ پروش ورگ ءِ بیر ءِ گرگ ءَ وتی پت ءِ سر و ریشانی سوگند وارتگ۔ پہ منت و زاری یا کمی منگ ءَ کسے ءِ ریش دست جتگ انت یا گوشگ ہمے بوتگ کہ وتی باعزتیں ریشانی ثواب ءَ پہ من اے کار ءَ بکن۔ و ما بلوچاں سر ءِ ساہگ یا ریش و بروتانی ساہگ میارے بوتگ۔ سر ءِ پٹ ءِ دارگ و گلگانی لونجان کنگ مزن مردی و براہداری یے زانگ بوتگ۔ بلوچانی ریش دراج نہ بوتگ انت، بلے پہ وزمے یا چنگ و چوٹ کنگ بوتگ انت کہ آ براہدار بہ بنت۔ سزاوار و گناہگار ءِ ریش و بروت ساہگ بوتگ انت یا سرے ساہگ بوتگ کہ مزنیں بازیں بلاہیں یک بے عزتی و کم شرپی زانگ بوتگ۔ ہمے دابا اگاں ما بچاراں کہ جرمنی ءَ لہتیں قبیلہ انچیں بوتگ کہ آہانی ورناہاناں ریش ساہگ ءِ ہما وہداں موہ دیگ بوتگ کہ آہاں چہ قبیلہ ءِ دژمناں یک مردمے کشتگ، وگاں ناں آہانی ریش ءِ ساہگ ءِ ازم نہ بوتگ، بلکنا آہاں ریش ءِ ساہگ ءِ اجازت نہ بوتگ، چیا کہ ریش پہ کمزوری، لغوری و ناتوانی ءِ ہما نشان دیگ بوتگ انت۔ البت ہما وہداں اسکاٹ لینڈ و آئرلینڈ ءِ ریش ءِ ساہگ یک عیبے بوتگ۔ ماں یورپ ءَ 1000 سال ساری بچار کہ دراجیں ہما ریش والا داروکیں مردم بوتگ انت۔ و آ پدا اچانک آہانی ریش دور کنگ بوتگ انت، ساہگ بوتگ انت۔ اگاں کوہنیں دوراں ماں ہندوستان ءَ پہ بازیں ہما قوم ءُ قبیلہاں جان ءِ پٹ ہم نیک زانگ بوتگ انت، چیا کہ آہانی دل ءَ پٹ رودیت کہ رودیت تو زندگی ءِ شریں توانے داریت۔ ءُ ہما زمانگ ءِ ملاہاں گوشتگ کہ مردم یا ساہداری ءِ مرگ ءَ رند ہم پٹ وتی ردوم ءَ یلہ نہ دنت۔ پمیشا اے چہ جان ءِ ایدگہ اعضاہاں پاکتر ءُ شرتر انت۔ سکھ تنی وہدی ہم پٹ نہ ساہنت ءُ اے عمل ءِ بنیادی فکر ہمیش انت کہ پٹ زندگیں حقیقتے، پمیشکا پٹ دارگ بہ بیت ءُ دور کنگ مہ بیت انت۔ بازیں قومانی سر ءِ ساہگ، بازیں قوماں سر ءِ ساہگ میار بوتگ اودا ءُ سزا وار ءُ قیدیانی سر ساہگ بوتگ انت۔ ماں چین ءَ 500 قبل مسیح ءَ مہلوک ءِ سر ءِ پٹ داشتگ ءُ دراج کتگ انت ءُ آہاناں پشتی نیمگ ءَ بستگ ءُ لونجان کتگ انت۔ اے آہانی یک ستک ءُ باوری یے بوتہ۔ ہمے داب ءَ بلوچانی ہم پٹ گلگ بوتگاں، چوٹہ ءُ بروت ہم مزن بوتگاں ءُ آہاناں کہ پٹی مردم کہ بوتگاں، گوشتگی اے مڑاہداریں، شریں ءُ قومی ءُ راجیں ءُ شریں پکر مندیں یک بلوچے زانگ بوتہ۔ رویں یک پربندے نیمگا، پدا کائیں گوں شما حال احوال کنیں۔ اے ساعت ءُ دماناں پدا گڑا شمئے ٹیلیفون کہ مارا ریسیو باں، مارا رساں، مارا دست کپاں، ٹیلنگ ءِ آواز کہ کیتیں، گڑا شمئے آواز ءَ را ما آن ایئر کنیں۔ دلگوش ءَ گوں جوانیں پربند ءَ بکنیں۔ من نزانتا کہ محبت چو چشے آسانی، نوں چو پہ سوز گوزاں درد و شپ پاسانی۔ من نزانتا کہ محبت چو چشے آسانی، نوں چو پہ سوز گوزاں درد و شپ پاسانی۔ دوست ہمائی کہ وپائی شریعت کشکائی، کار نہ کنت گندگا دلا بوکا، چم کردار کہ دل چو انجن باپائی، چم کردار کہ دل چو انجن باپائی۔ من نزان، توبہ توبہ، اللہ اللہ، من نزانتا کہ محبت چو چشے آسائی، روچ و پہ سوز و گوزاں درد و شپ پاسائی۔ ریڈیو پاکستان تربت ءِ توار، میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا۔ مڑاداراں، کجامیں گوشداروکے کہ دیوان ءَ بہر زورگ لوٹی، پہ دیوان ءَ بہر زورگ ءِ ہاترا وتی دستاں وتی لنککاں مہ پل ات۔ ٹیلیفون نمبر 0852411779 ءِ سرا گوں من گوانک بکن ات۔ ما گندیں کہ کے مارا گوشدارگ ءَ انت و کے مارا گوشدارگ ءَ نہ انت۔ و بازیں انچیں ہاموشیں لسنر ہم ہستاں کہ آ مارا گوش ہم داراں، بلے فون نہ کناں۔ و بلکنا آ مارا ہورتی ءَ گوش داراں۔ و بازیں انچیں گوشداروک ہستنت کہ آ مارا گوش دارنت، وتی حاضری ءَ ہم جننت کہ آئی ءِ توکا عبدالباقی جاپان انت، جنید نور شاہی تمپی انت، سنگینیں گوہار نازش انت۔ ہمے دابا واجہ حیدر علی چہ زور بازار ءَ چہ مارا گوشداری و برے برے مارا گوانک کنت، برے برے مارا ٹیلیفون کنت۔ عزیز ڈولی، عزیز ڈولی ہم مارا گوشداری و ما اے کلیں گوشداروکانی گوں دل ءِ جہلانکاں منتواراں۔ برے برے مارا آسکانی ءَ چہ احسان اللہ آسکانی چہ گوشداری تو مارا میسجے ٹیکسٹے راہی کنت، بلے تقریباً مرچی دزگٹ انت انگلینڈ و سری لنکا ءِ لیبانی چارگ ءَ، بلے ایشی ہمراہی ءَ بوت کنت کہ مارا ریڈیو ءَ گوش ہم دارگ ءَ انت۔ بلے مرچیگیں تازہ ترین ہبر ایش انت کہ انگلینڈ و سری لنکا ءِ نیام ءَ لیب کہ بندات بوت، گڑا ایشی ءِ توکا انگلینڈ ءَ بیٹنگ ساری ءَ کنان ءَ وتی پنچ وکٹ دربازی کتگ و 80 و چیزے رن اتنت۔ تنا وہدی کہ من چہ وتی آفیس ءَ چہ در اتکاں تا اسٹوڈیو ءَ اتکاں، گڑا ادا نوں منا نزاناں کہ چچو آؤٹ، چنچو رن، چچو اوورز آں، اوورز منا چارتگ اتاں آ ٹیم ءَ۔ بہرحال، انسانی صحت ءِ واستہ آپ یک المی چیزے و انسانی زندگی ءِ بنکی ارزشتیں، بنکی ارزشت داریں چیز آپ ایں و دومی گوات انت۔ آپ من تو ہمینچو کہ گرماگ ءَ وریں، ہمینچو زمستان ءَ ہم کارمرز بکنیں۔ چریشی ءَ چہ منی وتی گردہ تواندار بنت، منی وتی گردہ باز شر بنت و پتری ءِ نادراہی ءَ چہ من تو ہم رکت کت کنیں۔ و مرچی باندا ما گندگا ایں کہ مگسکانی گیشی ءِ سبب ءَ ملیریا یا ڈینگی ءِ وبا ردوم زورگ ءَ انت۔ کسانیں زہگاں بگر داں پیریناں درا درہا ہمے حلت ءِ آماچ انت۔ اور ما دعا کنیں کہ اللہ رب العزت چرے نادراہی ءَ، چرے بیماری ءَ چہ مارا بہ رکینیت۔ وتی احتیاط المی و اژدری انت۔ اگاں شما وسپے چہ لوگانی توکا یا ڈنا، گڑا کلا یا بشانہ کارمرز بکنے، پرچہ کہ شپی مگسکاں چہ شما رکت کت کنے۔ بلے ما گوشاں شپی مگس، کراچی مردم گوشاں مچھر۔ ما گوشاں کلا و بشانگ، آ گوشاں مچھردانی۔ پدا گپ ہمیش انت کہ واجہ بلوچی چوش نہ انت۔ واجہ بلوچی چوش نہ انت۔ دمکاں گوشے تو گلی، کٹارا گوشے چپکلی، و لٹا تو گوشے چھڑی۔ واجہ بلوچی چوش نہ انت۔ دمکاں گوشے تو گلی۔ واجہ بلوچی چوش نہ انت۔ انور صاحب خان گوشیت، یک اسپاٹے، یک پروموئی نیمگا رویں، پدا کائیں گوں شما حال احوال۔ ملیریا یک جان کوشیں نادراہی بوت کاں کہ شمارا اثرمند کت کاں۔ ملیریا ءَ رکگ ءِ ہاترا صوبہ بلوچستان ءِ ملیریا آماچیں اضلاعانی دہیں ہنداں دوا لگی مچھردانیانی مفت بہر و بانگ ءِ بندوبست کنگ بوتگ۔ اشانی تہا دو مردمانی ٹیم رجسٹریشن کنگ و کوپن دیگ ءِ ہاترا شمئے گسا کاہاں۔ اے ہاترا شمئے لوگ ءِ ذمہ واریں مردم وتی شناختی کارڈ ءَ ہوار 29 اکتوبر ءَ تا 4 نومبر ءَ وتی گسا بباں۔ بہر و بانگ ءِ نیام ءَ کوپن ءِ بدل ءَ مفت دوا لگی مچھردانی دیگ بیت، پمیشا کوپن ءِ حفاظت ءَ بکنے۔ اے کلوہ پہ شما directorate of malaria control, Indus hospital and health net work و مرف ءِ نیمگ ءَ دیگ بوتگ۔ گیشتریں معلومداری ءِ ہاترا 0301 83573261 ءَ رابطہ بدارے۔ جی، مڑاداراں، یک کمرشل اوشتے ءَ چہ پد دوار۔ بلے شمئے ٹیلیفون نیاگا ہم من چو سرپد بیں کہ شما منا گوش دارگ ءَ۔ گڑا اے ساعت و دمانا یک پربندی نیمگا رویں، پدا کائیں شمئے ٹیلیفون کہ کاہنت گڑا ہوار کنگ بنت۔ جان چٹتا نوں سنگتی ہلاس۔ یقیناً، سنگتی کہ ہلاس بی گپ ہم کٹیتیں روتیں۔ ما گندیں کہ چاگرد توکا سنگتی مردم سک بازاں، مہر و ہمدردی، رواداری، نزیکی پہ دگراں یا ہما اختلاف ندارگ، آہانی گوما حب، ہما بے مثالیں واہگ انت کہ بنی آدم ءَ را توان بکشاہنت و گوں دومی ءَ شری و وفا ءِ سکین ءَ دینت۔ و پمیشکا گوشنت کہ مہر ہدا انت و ہدا مہر انت۔ گوں سرزمین ءَ، گوں راج ءَ، گوں قوم ءَ، گوں وتیاں، گوں وتی پت و ماتاں، گوں وتی برات و گوہار و عزیز و اقارباں، گوں کس و وارثاں، گوں زال و زہگاں، گوں ہمسایگاں، گوں قدرت ءَ، گوں خلقت ءَ مہر نمیرانیں جوزہے۔ ٹیلیفون ہوار کنیں، چارنے کے چک کجا چی۔ جی، السلام علیکم۔ جی، گلزار شاد ہیں منی نزاں۔ شکر الحمدللہ، مرچی تو مارا گوش دارگ ءَ۔ جی، جی، بگوش، چے گوشگ لوٹے من دیوانا؟ مرچی مئے سرحال چو خاصیں رنگا نیست ایں۔ ما بروت و ریشانی سرا ہم گپ جنگا ایں، پٹانی سرا ہم گپ جنگا ایں کہ بلوچ راج توکا پٹے دارگ یا ریشے دارگ یا بروتانی دارگ ای یک بلاہیں مڑاہداری زانگ بوتا و ایشانی ساہگ پہ سزا دیگ بوتا۔ تو وت بگوش کہ تو ریش داشتا، بروت داشتا، پٹ داشتا اناں؟ ہاں سر، کوشش کناں کہ ریش داریں، بلے میں پدا بلے، بلے، بلے۔ تو ما لوٹیں کہ تو سوت مارا شوقیں اش بکنائینے سبزل توارا۔ جی، جی۔ ہاں، سبزری بھی ہر کسی تو، اے ساعت تو ہر کسی گوشگ لوٹے بگوشے۔ جی، جی۔ ماشاءاللہ۔ باز۔ باز جوان، باز جوان، باز جوان۔ جی، است بات بلے۔ جی ہاں۔ پیشن دار، ہاں، اور جی، جی، بالکل غلط ہے، پمیشکا تو اے سوتارا گوشت۔ دیران، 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 صحیح گوشے۔ نزور انت۔ جی۔ جی ہاں، جی ہاں، صحیح گوشے۔ تو ما، جی، جی، لک منتوار، لک ہزار وار منتوار۔ اگر سبزلی سوتی بی بی کن تو کجا سوت، کجا سوت بی بی؟ ٹھیک ہے، ٹھیک ہے۔ شر، شر، شر۔ لک منتوار، لک۔ جی، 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 بالکل۔ لک منت، لک منت آہگی گوں ہمراہداری کنگے۔ گلزار شاد کہ مئے گوشداروکے شریں جوانیں رنگی ءَ کیت و دیوان ءَ بہر زوریت، مارا سرپدی داں۔ بلے چوش کہ ما ریش و بروت ءِ ساہگی گپ جتگ ءَ، گلگانی دور کنگ ءِ گپ جتگ ءَ، گڑا آئی ءَ ہمے نسبت ءَ یک سوتے ہم گوشت، مارا باز وشی بو۔ آہگی گوں ہمراہداری کنگے گوں دل ءِ جہلانکا منت واراں۔ یک دگہ ٹیلیفونے ہوار کنیں۔ جی، السلام علیکم۔ السلام۔ جی، حیدر علی، چون ئے تو؟ جی، جی، ما واجہ برابر، الحمدللہ، تئی دعا بی۔ اللہ ترا وش جوڑ دراہ سلامت بکن۔ انچو کہ گلزار شاد اتکگ دیوان ءَ باہرے زرت، آ گوشگا ات کہ مرچی باندا جنکانی پیشن زرتگاں بچکاں، بچکانی پیشن زرتگاں جنکاں۔ گلزاری گندگا راست واجہ۔ آ، تو چہ گلزاری گوں تو تپاک کنے۔ تو بگوش کہ تو وت ریش بروت۔ ہاں، ہاں، تو وت کہ استیں پٹ داشتا نہ داشتا؟ جی، جی، تو وت پٹ نہ داشتا۔ او، تو شکے ریش داشتا بلے ریش؟ اچھا، ملا ہے نا، بلے ریش داشتا کمو کمو۔ لک منت وار، لک منت۔ چون گندے ایشانا کہ ریشے دارگ یا پٹے دارگ شریں عملے زانگ بوتا، ما بلوچاں مڑہداری ءِ شون یا نشان دیگ بوتا؟ سر، بس اسی کہ ریشے دارگ و سنت ہے سر۔ جی، جی۔ جی، جی۔ بس اسی کہ یک ریش داری و نداری، بلے ریشے دارگ چیزیں ثواب سنت ہے۔ لک منت وار آہگے گوں ہمراہداری کنگے دیوان تہا بہر زورگے۔ اللہ پاک سر کل سلام۔ جی، وعلیکم السلام۔ جی، ٹیلیفون گوما جڑتگ ات بلے کٹ بوت، ادا بلکنا پلے پشت مارا جڑتگ ات گوما۔ حیدر علی، ما آئی گوں گپ و تران کنگا اتیں، آئی ٹیلیفون ءَ ما ہوار کنگے جہد کت، بلے چوش کہ پیسر روان، ٹیلیفون کہ ہولڈ ءِ سرا بیتیں گڑا مئے گوشداروک کٹے کناں۔ 0852411779 ءِ سرا شما گوں من جڑت کت کنے۔ پہ دیوان ءَ بہر زورگے ہاترا یقیناً اگاں ما بچاراں، پوٹے دارگ، سرے پوٹے دارگ ہم شریں، پرچہ کہ بلوچانی یک مڑہداری زانگ بوتا۔ و ہمینچو بدارے پہ اندازہ و ریشاں بدار بروتانی دارگ اسلامی نقطہ نگاہا، اے کمکے ردیں کہ آئی توکا نادراہی سک باز بیتیں۔ ناخنانی دارگ ہم، ایشی کہ غلیظت و آئی توکا بیکٹیریا و آئی توکا جراثیم و آئی توکا مریضی گیش بیتیں۔ پمیشکا ناخنانی بر وقت کاٹ کنگ شریں جوانیں عملے۔ او اگاں من تو نانے وریں، سوارگ کنیں یا کہ شام کنیں یا ناشتہ کنیں یا دگہ یک بریک فاسٹ ٹائپیں چیزے یا کجام بھی وہدا کہ تو شتے چائے چہری کت او آئی ہمراہی بسکوٹے وارت، گڑا اے ٹیما وتی دستاں بشود و بور، گڑا تئی صحت شر بیت و تندرست و توانا بے۔ بہرحال مرچی جنید نور شاہی تمپی ءِ ٹیلیفون ہمراہداری کت نہ کت کہ مئے شریں باسکے، مئے شریں ہمراہے، مئے شریں ساتھی یے۔ و ہمے دابا عبدالباقی جاپان مرچاں گوں ما ظاہریں چون یا کہ دزگٹیں یا کہ کاراں گوں گلائشیں یا کہ بوت کت کن کہ اے ساعتا ریڈیو گوشدارگا نہ ایں۔ و ایندگہ مئے گوشداروک ہستاں، آ ہم مارا اے ساعت و دمانا بوت کنت کہ گوشدارگا ہاں، جہد کنگا ہاں کہ نمبر بلگی، بلے نمبر نہ لگی، نمبر کہ لگی لائن کٹ بیتیں۔ بہرحال، دیوان گڈی بہرا سبزل سامگی توارا یک وشیں و زیبداریں پربندے شمئے کلیں گلیں گوشداروکانی ناما ندر کنیں و بس گوں یکیں کلوہ، گوں یکیں صلاحے گوما کہ دائما کوشش جہد ہمے بکنے کہ معاملاتانا سرد کنگے و تعلقداریا را گیش کنگے۔ وتی واسطہ تعلقداری و وتی مردمانی گوما تعلقداری ہم شریں جوانیں چیزے۔ گڑا اے ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 1584 کلو ہرٹز ءِ سرا من آں شمئے کستر قدیر واحد۔ ملیریا یک جان کوشیں نادراہی بوت کاں کہ شمارا اثرمند کت کاں۔ ملیریا ءَ رکگ ءِ ہاترا صوبہ بلوچستان ءِ ملیریا آماچیں اضلاعانی دہیں ہنداں دوا لگی مچھردانیانی مفت بہر و بانگ ءِ بندوبست کنگ بوتگ۔ اشانی تہا دو مردمانی ٹیم رجسٹریشن کنگ و کوپن دیگ ءِ ہاترا شمئے گسا کاہاں۔ اے ہاترا شمئے لوگ ءِ ذمہ واریں مردم وتی شناختی کارڈ ءَ ہوار 29 اکتوبر ءَ تا 4 نومبر ءَ وتی گسا بباں۔ بہر و بانگ ءِ نیام ءَ کوپن ءِ بدل ءَ مفت دوا لگی مچھردانی دیگ بیت، پمیشا کوپن ءِ حفاظت ءَ بکنے۔ اے کلوہ پہ شما directorate of malaria control, Indus hospital and health net work و مرف ءِ نیمگ ءَ دیگ بوتگ۔ گیشتریں معلومداری ءِ ہاترا 0301 83573261 ءَ رابطہ بدارے۔ ملو مل کنے چاہ باری۔